أرست زينة حرشا برازيل ببرك عالم زبناون وزيتاون كون زخالات كالات من قصة سرحهم تزاويرهم كم استعذبوا مكتل قدماء مينيستر تمسكن ترون قليتهم عمتاوي حفشاو قبائي ID for Africa أبا نايل معلقو أبا جيجتال ملالي منت هاقرات تمكرا نغريبا كابي وطاي حبرة أوروبا أبلع لروسيا حدوش معغب منبارو تقليتو سلام دعنا هبلي كمي تمسيوز خبركم تملكتنا ساعة حدا خوين لو معد زينا خاب ساعة جميلو نابخم كبليو معد زينا نمرحون نازريت بريهو حبيركم كتأنيحي فلما حتسر زيناتات حرشا برازيل ببرك عالم زبناون وزيتاون كون زخالات كالات من قصقاس رحوم تزاويرهم كم تعذبوا مكتل قدماء مينيستر تمسكن ترونه قليتهم برازيل أسيدو حمد بمتوار وحسنا مقبي أبا من رقات زلو عوود سرح لمديزو سدلو حدا مداي مخانو تزاريبهم كابز دايس 25 عام زوطره هاجراوي كوبانيا قرب برازيل كابز تعذبوا وانتكالات حدا مخانو تزاربو توم كتل قدماي مينيستر إذا ما أخل زي كاب مهرتي كساب عداقا زلو سنسلت هاب مصنع تمسريتو زكتات المحدرة قرب كم استكبر أبريهم بعود حرشا برازيل نابز قبل التازة السقاقرة كوربريشن مرمن حرشا برازيل كال عودات زكايدو لتكال كم زخونز دغسو ايتتمسكن اتتكال حامد بمحكام مفرعين نتا موساخ بزح مرتي زهبو عاليتات اخلي بمدلون ابزل غطاء ما قهزي كم السرحن حابيرم كوميتي اقراب حصيات بورد مرصا ناي موداتا حصيات علو غيروم كوميتي مرار حقراب حصيات بهراو بورد مرصا إثيوبيا ناي موداتا حصيات علو غيرلوم اكابي ات كوميتي قسيس تاغاي تادله كيد ململان سمرت حصياتن علاوي انتغبرو كمزبلو ابز قربو تودادرتي سرحتي مفلاي مستسرحه ناي موداتا شدشته حصيات تمريطوم ايته تسفاين واي كال ايته تخليتي مسل سالساي ويزورو نسيم علي رابعاي ويزورو دارو جمال حامشاي ويزورو فرهيوت جرما شادشاي دكتور ياريد هايل ماريم تمريطوم اب ኢትዮጵያ بزحلفو ናይ ለውጥ ዓመታት በحلዋ ሓድጊ ብዝተሳለጡ ሓያሎ ተግባራት ሕጋው ብዘይኮነ መንገዲ ካብ ሃገር ዝወፁ 41 ሓድግታት ምምላስ ከም ዝተኻለ በዓል መዚ ሓለዋ ሓድጊ ፍሊጦም እቲ በዓል መዚ ጉንበት 14-15-2017 ዓ.ም ንዝካየድ ካልኣይ ዙርያ ጉባኤ ምርምር ሓድጊ መልኪቱ መግለጺ ይብሎም ምክትል ዋና ዳይሬክተር በዓል መዚ ኤልያስ ሽኩር كمزبلغو كالاي غوباي مرمر حادغتات مرمر نحلو حادغن لمعتن بزبل مري حساب اب كتما አዲስ አበባ كسالتيوم فصام سراح مرمر حادغتات تبع المزي يوناس يلما بوغنوم ኢትዮጵያ 18 ዝደሰሱን ዘይደሰሱን حادغتات ببرك عالم لخ بممزغاب دما ካብ አፍሪካ ቀዳሚት ምዃና ሓቢሮም اب زوبا جما ناتوغنا زركب اتغبابرا مرها غبر صغاتات ليمات زبرتات عن تمكرو زوسدلون كم زخونه رأسنا محدار كللات غليطوم قدمه 9 اواره تروفات ليمات سغغر سرعه مغبن ገምጋም አፈጻጽማ ኮሚሽን አመራር ስራሕ ድሉነት ሓደጋ ዝተፈላልዩ ሓለፍቲ ስራሕ ፌደራልን ክልልን ኣብዝተረኸቡሉ ተኻይዶም ተሳተፍቲ መርሃ ግብሪ ኣብ ወረዳታት ዞባ ጅማ በትሩፋት ሌማት ተወገኑ ልምዓት ማዓር ዘበናው ቆፎ ንህቢ አቮካዶ ልምዓት ተኸላሙዝ ምድላው ፈልሲ ቆጽል ሻህን ምርባሕ ዶርሆን እንቋቁሖን ዝበሉ ምንቅስቃሳት ተዓዚቦም እዮም ርዕሰ ምሕዳር ክልል ደቡብ ኢትዮጵያ ጥላሁን ከበደ ኣብቲ ዞባ ኢኒሺየቲቭስ አጋታት ሌማት ብትኹረት እናተተግበረ ከም ዝኾነ ተዓዚብና ኢሎም እቲ ዞባ ዘለዎ ምቹ ሃፍቲ ተፈጥሮ በመጥቃም ፍርያት ንምፍራይ ዝተዋሃቦ ትኹረት ሓዊሱ ዘሎ ምንቅስቃስ አጋታት ሌማት ተመክሮ ዝውሰደሉ ከም ዝኾነ ገሊጾም
رئيس محدار كلل سيداما دسالي دامو بقدوم أبا تروفات ليمات زوبا جما بزوحات عينتات فريات عود سراح 5 سراحة تعزيونا يلوم استعزوهم زبناو إنيشيتيف قفون نهبي لمعات أبوكادون كالوت سراحتي تروفات ليمات تسفازهبون تمكروزو سرلومن كامزخون قليتهم أبا كلل سيداما استفلاليو سراحتي تروفات ليمات بتخورتن بالعول كتتلن ناسرحو خامزخون بمحبار بزدما استمال إسرعتا مقاقبا نخلو تعرنا تقبر خامز ركب قليتهم መንግስቲ ዘላቂ ተረባሕነት ሰሙያት ጥዕናን ምርጋጽ ጀመሮም ዝተፈላለዩ ስራሕቲ ያጠናኺሩ ከም ዝቕጽለሉ ሚኒስትር ዴኤታ ሚኒስትር ጥዕና ዶክተር ደረጀ ድጉማ ገሊጾም ዶክተር ደረጀ ድጉማ እዋናዊ ኩነታት ትካላት ጥዕና መልኪቶም መብርሂ ሂቦም መንግስቲ ዘላቂ ተረባሕነት ሰሙያት ጥዕናን ምርጋጽ ጀመሮም ዝተፈላለዩ ስራሕቲ አጠናኺሩ ከም ዝቕጽለሉ ድማ ተዛሪቦም أبا قرب أوان أبا بيت مخري توكلت هزبي تصديقو ناب صراحة ذاته أواد من محدار تعنا حتو عامتات سمويات عنا أب كيدي من لاش مهاب زخل كم زخانة كم أبنت أريحام بفلاي دمان سمويات عنا بطغمات من كالوت كونتات زدقفو صراحتي إنها تسالتو خمز ركبو حبيرهم بيت منيستر تقبراو زقبر زلو ريفورم عودة عنا نتبع المويات تتقامي زقبرو سفاحتي صراحتي خمز حزب محبار زد ما بستفلالي وقات أمتات نسمويات عنا كم استقلت أقليتهم بس استفتر خنوتات ولا قابستو سنة ملكوم تجوجال نتهلو أبى من لا زها جرب زلوت كلت عنا زوها بقلقالوت تتنخيرو كم زغط أقليتهم سنة مقبار مويا حكمنا ون قلقالوت مقرات كم زي الجبا خمس جلس بمحبار سمويا نتحكمتي أبزخنا خنوتات نمقلقال قال كم زعتو أرديهم مات زين أهم تكتاتل زلهم حزر ما بزرزر نابن ريوم قدات كنحلف عمتها حفشاو قبائي ID for Africa بنايلمو علقو أبا ديجيتال ملالي منت هاقرات تموكرون قريبا إثيوبياون بتعبد زلوا تموكرون تساتفتي تقبائي أكافي لايام نزبصاب جيتاتشو بالشا دهاب ياسين أبا ديسابا أبز سالت زلو قبائي ID for Africa إثيوبيا بسرعة تكبرا بهراو ديجيتال منت ملالي زلوا تموكرو أكافيلا حلفتي استفداليو تكالاتون أبتا عودي استوغنو تقبارات نتساتفتي قبائي مبريه بميوم باستراتيجي ديجيتال إثيوبيا إسرا إسران حموشتن ديجيتال ملالي مننت أما تخمستو هابو زغالتو مينيستر إنوفيشن تكنولوجين دكتور بلد أمولا استفداليو قلقالوتات بمتأسسار أكاتا تقوت أبا مهناز أنا تخال إيلوم If a digital transformation is to happen, it must be that we put in place digital ID systems. ديجيتال ترانسفورميشن قاعدين كخون ديجيتال ملالي كلو يقبع ديجيتال ملالي مننت قلقالوت فاينانس فتحن كالوت قلقالوتات سيفيل سيرفيسن بستسهلت من قدي نمقراب يغقللهم زيون مسل زيغاتات زخبرلو إلوون زكاتت ماقلاي سرعات نخفتار يقبر بزي قيدي زيغاتات دحنتو زتحلو مرداتا نخلوم إثيوبيا ناي زيغاتات دحنت زتحلو مرداتا حقي أوطيا تقبراوي غير هلام إثيوبيا ديجيتال قطبان مهناز نزق أمتأتو شتون معوات أمانقو تكالاس توادد سرارحة تقبراو مخانو وانا دايركتر متحبار انفورميشن تكنولوجين تقست حميد قليسان نزيون بهيراو ديجيتال ترانسفورميشن بيت مخرطة عيشو يسرح مهلاوين زقالسا The council is leading all the initiatives from the government aspect. بيت مخري بهيراو ديجيتال ترانسفورميشن منقستي بتعودن معوات زتلمهم تكبارات بستوادد منقد السرحيو تبيت مخري كان مونغو زوجنهم تكبارات وشتون تكالات منقستي تنابابا ديجيتال سرعات نخانصو مكبار تحديو ازوان استبتاتنون لعلو وزاز حتو زنبرو قلقالوت منقستي مأخولن وزاو زقطبون خخونو يقبر بتوسخي دحنت مرداتا مرققاصن فترت سراح مدقافن نبيت مخري بهيراو ديجيتال ترانسفورميشن توسختي تكبارات يوم أب كيد مفتار سمارت كتما أديس أبابا حاجز ديجيتال ملالي لعل مخانو وانا دايركتر سيفيل مزقبا أديس أبابان إيجنسي قلقالوت نبار النت يوناس علمايو قليزام Addis Ababa is striving to build a new smart city. أديس أبابا سمارت سيتي نمقبار استفراليو سرحتي يسرح اللو يوم
ስርዓት መለለይ መንነት ብሔራዊ ዲጂታል ድማ ስማርት ከተማ ንምፍጣር መሰረት እዩ ኢልና እናሰርሕናሉ ንርከብ ዲጂታል መለለይ ንነበርቲ ከተማ ስሉጥን ውጽኢታውን ግልጋሎት ንምሃብ ዘኽእል እዩ ኣብ አዲስ አበባ ንነበርቲ መሰረተ ልምዓት ምህናጽ ጥራሕ ዘይኮነስ ብዲጂታል ኢትዮጵያ 2025 ዝተቐመጡ ሽተታት ንምዕዋት ብቆራጽነት ይስራሕሎም ኣብ አዲስ አበባ እናተሳለጠ ኣብ ዝርከብ ጉባኤ ID4 ኣፍሪካ ካብ 105 ሃገራት ተውጻጹ ልዕሊ 2000 ተሳተፍቲ ተረኺቦም እዮም بمسارات تلمي ديجيتال إثيوبيا 2025 መንግስታዊ ትካላት ዘዘመነ ወሃብ አገልግሎት ንኸባዘ ኸለን ዓቕሚ ፈጢሩለን እዮም በመንጽረዚ ብዲጂታል ዝተሓገዘ አገልግሎት ግዕዚና ንምክልኻልን ግልጽነት ንምፍጣርን ከባህል ልዑል አስተዋጽኦ ኸበርክት ከም ዝኽእል እውን ተሓቢሩሎም ተስፋዬ ለሜሳ ዘዋደዶ ጸብጻብ ጌታቸው አለሙ ቅድመ ሕዚ ኣብ በዓል መዚ ግብርና ኢትዮጵያ ዝወሃቡ ዝነበሩ ግልጋሎታት ብወረቐት እዮም ነይሮም እዚ ድማ ኣብ ልዕሊ ተገልገልቲ ምንግልታዕ ዝፈጥር እዩ ነይሩ ኣብዚ ሕዚ እዋን እቲ በዓል መዚ ዝህቦም ግልጋሎታት ዲጂታል ብምግባሩ ቅልጡፍ ግልጋሎት ምሃብ ምኽኣሉ ሓለፍቲ ስራሕ ይገልጹ አብዛኛው አገልግሎት መብዛሕትኡ ግልጋሎት ብወረቐት ይወሃብ ስለ ዝነበረ ቶም ግልጋሎታት ብምልኦም ናብ ዲጂታል ንምቕያር ናብ ስራሕ ኣቲና ኢና ብመሰረት እዚ ቀዳማይ ምስ ቤት ዕዮ ሚኒስትር ኢኖቬሽንን ቴክኖሎጂን ከምኡውን ፔራጎ ምስ ዝበሃል ፕሮጀክት ብምውዳድ ሲስተም ናይ ምምዕባል ስራሕቲ ሰሪሕና ኢና ጥራጥሬ የቅባት ቡና ጥራምረ እኽልታት ቅባት ቡን ፍርያት እንስሳትን እጽዋትን ከምውን ነዚኦም ተባሂሎም ካብ ወጻኢ ዝኣቱ ቴክኖሎጂታት ነዚ ሓሲብካ ዓማዊል ማዕረክንደይ ክንገላታዕ ከም ዝኽእል ምግማት ይከኣል እዮም ኣብዚ ሕዚ እዋን ግና በዓል መዚ ግብርና ኢትዮጵያ ናብ ቢሮና መጺኡ ዘጸገመልና ዓሚል የለን እቶም ግልጋሎት ናብ ዲጂታል ምቕያሮም ምንግልታዕ ዘትረፈ ምዃኑ ተገልገልቲ ተዛሪቦም በጣም የሰማይና የምድር ያህል በጣም ርቀት አለው አፈላላዩ ናይ ሰማይን መሬትን ዝኣክል እዩ ንኣብነት ቅድሚ ሕዚ በብእዋኑ ምምጻእ ትጽቢት ይግበር ነይሩ ቆጸሮ ካብ መሓዝ ጀሚሩ ኣጸጋሚ ነይሩ ሕዚ ግና ብኦንላይን ኩሉ ነገር ኣማሊኻ አፕሊኬሽን ኣብኡሎም ኩሉ ነገር ምምላእ ይከኣል እዩ ሃርድ ኮፒ ይዘሽ መምጣቱ ሃርድ ኮፒ ሒዝካ መምጻእ ካብ ምሽካም ጀሚሩ ሙሉእ ኸይዱ ኣዝዩ ኣድካሚ እዩ ነይሩ ኣብኡ ምስ በጻሕና ድማ ብዙሕ ግዜ ተራ ይበጽሐናን ዶኩመንት እቲኻ ድማ ኦሪጂናል እውን ክጠፍአካ ይኽእል እዩ ኣዝዩ ድኻም ነይርዎ ብሲስተም ምዃኑ ግን ግዜና ይቁጥበልና እዩ ካብዚ ብተጻራሪ በዓል መዚ ነዳድን ኢነርጂን ግልጋሎቱ ዲጂታላይዝ ብሰንኪ ዘይምግባሩ ተገልገልቲ ንምንግልታዕ ከም ዝተሳጥሑ ንኢቲቪ ገሊጾም ወደ 6-7 ወራት ናብ ከባቢ 6-7 ኣዋርሕ ተመላሊሰ እዮም ምምልላስን ምንግልታዕን ኣሎም ነገራት ኦንላይን እንተዝኾኑ ነይሮም ናብዚ ኣይመመጻኹን ሕዚ ብዙሕ ስራሕቲ ኣብ ኪርእየ ናብዚ መጽየ ዘለኹም ካልሰንፉ ጀልቀበ ፍቓድ ንምውጻእ እየ መጽየም ትማሊ ዘይተማልእ ሓበሬታ ኣሎ ተባሂለ እየ ሎሚ ሒዘ ዝተመለስኩ ኣሰራርሕኡ ዲጂታል እንተዝኸውን ኣብ ዘለኽዎ ኣገዳሲ ሓበሬታ ልኢኸም ካልእ ስራሐይ ክሰርሕ ነይረ እየ እዚ ብሰንኪ ዘይምዃኑ ግና ንምንግልታዕን ዘይተደለየ ወፃእን ኣሳጢሑን ኣሎም እቲ ኣዋህባ ግልጋሎት ዲጂታላይዝ ዘይምዃኑ እቲ ዓውዲ ንግዕዚ እናተቓልዓይ ንክኸውን ኣኽኢልዎ እዩ ዝበሉ ቶም ዋና ዳይሬክተር ነዚ ጸገም ንምቕራፍ እቶም ግልጋሎታት ካብ ወረቐት ናጻ ንምግባር እናተሰርሐ ይርከብ ኢሎም አንዱ ያለው ነገር ከነበረው ከሂውማን ሓደ ዘሎ ነገር ካብ ዝነበሩ ናይ ሰብ ንኽክ ግልጋሎት ንዘይ ምቁራጽ ብኣተሓሳስባ ደረጃ ጸገማት ኣለው ዛጊድ ናይ ሰብ ንኽክ ኣለዎም ኣብ ሴክተር ነዳዲ እቲ ዓብዪ ጸገም ዝኾነ ንሱ እዩ ኣብ ሕድሕድ ከባብታት ስራሕ ዘይሕጋዊ ክፍሊታት ኣለው ተባሂሉ ይለዓል እዩ እዚ ዲጂታላይዝ ካብ ምግባር ወጻኢ ደው ዘብሎ የለን መጀመርያ ክንገብሮ ዘለና እዚ ውሽጣዊ ኮሚኒኬሽንና ካብ ወረቐት ነጻ ምግባር እዩ ተሓታትነት ንክህልዎ ድማ ምስራሕ እዩ ንሱ እናዘዘምና ኢና ኣብ ቀጻሊ ናይ ነዳዲ ብስማርት ፊውል ሲስተም ኣዝዩ ብዙሕ ነገር እዩ ዝቕረፍ بمسرة تلمي ديجيتال إثيوبيا 2025 تكالات وهابتي قلقالوت منغستي زمن سرعتا وهابا قلقالوت نكزرقحا زخ اليوم نزي سعيبو قلقالوتنا بديجيتال زقيرات تكالات كم زلوا خوينن قنا أب كيد زلوا مهلاون ون يستوعى اليوم بمنقد أيار إثيوبيا بمحدار كتما بشوفتو زهنات معرفو نفرتي نايت ختما دقدن توريزمن أب معواي ربحو سفيح مخانو تاقليجوم كاب بوتا هنز أتت معرفو نفرتي استلعلو حارستوت
كاب توريزم عداقات ختمة تربحت خجبروم زخ العدل بمنجد داير إثيوبيا 5 هابوم حبيرام مرها سلام مرسا توسخلو منسي أمانويل مستة توديو أبو قلاي هورا أرسدي بجلابو أجايش ندزناجع معلتو هيوتو يدفع نايزم يعرفون فرتي أبتخبا بايتا متحس نابرانا متعراي قدلو بموال يجلس ያው ከዚህ በኋላ ቢሾፍቱ ከተማ ነዋሪዎች በሐፈሻ ነበርቲ ከተማ ቢሾፍቱ እድለኛታት እዮም ኢለ የዛአምን እዚ መዕረፋ አየር ኣብዚ ባይታ ክትሕዝ ምግባሩ ብዙሕ ዘበናዊ ነገራት ክንርኢ ዕድል ዝፈጥር እዩ ዕድል ስራሕ ናይ ምምፃእ ዓቕሙ እውን ዝያዳ እዩ ትካላት ደቀቕትን ንኣሽተይን ዝጥምት መሓውር መንግስቲ ነዚ ተረዲኡ ረብሓ ከውዕሎ እዩ ኢልና ንኣምን ኣብዚ ተወዲብና ኢና ንሰርሕ ብመሰረት እዚ ዝሕሽ ዕድል ትመፅእ ተሎ نحنا ون هذا PLC كم نسجاجر تسفى يجبر شمسية هيردين نباريت كتما بشوفتويا هنسات معرفون فرتي هنسات مجمارو أبتخبابين نزنك أساقص سرحتينيات بعقمة مقبين شايبونا نداليا نابرا أكتمرح أدل كم فترة لا تحبر يا سرابينو لنيام ولا كم دسيلنا ازي سراح بايتاخ حزبها قنا أيو أدل سراح حزلنا أيو زمت بعقمنا مع علي زخون واناوي هنسات بايتات حزنا مقبي يكون شايبون نحنا نخون كالقوت معنا زمسلا كنسرح عدل فترة لنا أيو بزي حقوست إيه بعل 4 خوخوب هوتيل زم حدرو مكايد سراح هوتيل بيراميد آيت أليكس بدادا هنسات من قد أير مسارت بمقبر هوتيلهم مسفحة في هنسات كمزة سالته يزاربو قزوف على مكف إيربورت بشوفتو قربت لاي جزيف عالم لخ معروفو نفرتي نكتما بشوفتو قرب رحقات كهنص مدلاواتو كم زتزازمه منغستي ببقوانو እንዳገለጸ كم زلو كاب منغست زوصو زلو حبريتاتات ينገሩና እዮም ነዚ መሰረት ብምግባር G+10 መስፋሕፍ ህንጻይና ሃኒጽና ዛዚምና ሓላፍ ኮሚሽን ቱሪዝም ምምሕዳር ከተማ ቢሾፍቱ ደጀኔ በድሩ እቲ ተበግሶ ኣብ ምንቅስቃስ ንግድን ቱሪዝምን እታ ከተማ ዘዕርፎ ኣወንታው ጽልዋ ይረጋግጹ እንደ አፍሪካ በጣም ትልቅ ኤርፖርት ነው ካብ አፍሪካ ተዛዓበየ መዕርፎ ነፈርቲ እዩ ብዓመት ልዕሊ 120 ሚሊዮን ተጓዓዝቲ ዓቕሚ ምትእንጋድ ዘለዎ እዩ እዚ ማለት ኣብ ቁጠባ ከተማ ይኹን ሃገር ልዑል ዝበሃል ጽዑንቶ ምፍጣር ዝኽእል ምንቅስቃስ እዩ ብዓቐንዚ ካብ ምፍጣር ዕድል ስራሕ ከተማታት ሓሊፉ ሆቴላት ምንቅስቃሳት ንግዲ ክህሉ ዕድል ዝፈጥር እዩ ኮንፈረንስ ቱሪዝም መሰረት በምግባር ሰፋሕት ጻዕርታት እንዳተገበረላ ትርከብ ከተማ ቢሾፍቱ ኣብ ልዕሊ ሓረስታይ ዘላቕ ሓስያ ከይበጽሕ ዝግበር ምንቅስቃስ ስሩዕ ቅርጽ ንግድን ሜላ ነባብራን ከም ዝፈጥር ኣዘኻኺሮም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ህንጸት ኣባይቲ ንግዲ ብመንገዲ ኣየር ኢትዮጵያ ንማሕበረሰብ እንዳተሃነጸ ከም ዝርከብ ይሕብሩ ለዚህ ኤርፖርት ሰፋፊ ቅድመ ሁኔታዎች እየተደረጉ ነው እዚ መዕርፎ ነፈርቲ ዕማማቱ ክትግብር ሰፋሕቲ ቅድመ ምድላዋት እዮም ዝግበሩ ዘለዉ እቲ ህንጸት ካብ ዘሳለጡሉ መሬት ዝለዓሉ ሓረስቶት ናብሮም ከይዛባዕ ዝገብር ዕማማት እንዳተሳለጠሎም ይርከብ እዚ ብድሕሪትና ትሪእዎ ዘለኹም ንማእኸል ንግዲ ከገልግሉ ኣብ ዝተፈላለዩ 10 ቦታታት እዛ ከተማ እንዳተሃነጹ ካብ ዝርከቡ ሓደ እዩ ንህንጸት ተደልዩ ካብቲ ባይታ ዝተለዓሉ ሓረስቶት ተለዋጭ መንበር እንዳተሃነጸሎም ከም ዝርከብ ምፍላጥ ኺልና ኢና زينة وطعيم حبرات أوروبا بلعل روسيا حدش معقب من بارو تاقليتهم حبرات بلعل مراخب تعنات ندادن زيتن روسيا معقب كم زنبريو إلا وتاقيرو زلهم تابز أبروي تورسيو أبراهام فساق أربويو كلت يوم دقفت يوكرين أبستفر عليه من قد يقع زلهم حبرات أوروبان أمريكا روسيان يوكرينن بهصو سممع تطو مبال تخسي كقبرو يوم كتبل بوغن بريزيدانت ترامب ناقلت اتركب حبرات أوروبا دما بوغن إنجليز أبيلو أبلع لروسيا حدش معقب ينبر زي تفلالي قعزو كلت يوم دقفت يوكرين اتي نعمتات زغطة لوكينات تطو كيبل مسناخلي قبروم ترامب مس بريزيدانت روسيا فلاديمير بوتين لعلي كل ساعات بسلكي زتا كايده بزحات سناي تغبرات عزيب الله خويلهم دحري حدا معلتي حبرات أوروبا دما أبلع لروسيا معقبا بيرلهم حبرات أوروبان منغست إنجليزن أبلع لروسيا زنبر وحدش معقب روسيا استغل كلن ندادن زيتن بصور مراقبة نانكسقست بمخانم كلتا 100 مراقبة عقبنا لنايلهم كوينات روسيا يوكرين كابزو جمرت حيزهم معقب كاب منبر ندحريت زيبلو أبال هاجرات اتحبرتن اتي حبرت بعلون بحفشة أبلع لي 350 مراقب روسيا معقب أمبيروم يوم
ሓላፊ ፖሊሲ ጉዳያት ወፃኢ ሕብረት ኣውሮፓ ካጅ ካላስ ፕሬዚዳንት ፑቲን ድሌት ሰላም ተዘይሃልይዎም ካልእ ብርክት ዝበሉ ማዕቀባት ይጽበዮም ክብሉ ድሕሪ ምሕናይ ሩስያ ብተግባራ ልክዕ ሕማቅ ውፅኢት ክትርእያ እውን ኢሎም እቲ ሓዱሽ ስጉምቲ ሩስያ ምስ ምዝንጋዕ ጠጦ ምባል ተኽሲ ዘይተሓሓዘ ዋላ እንተኾነ ልዕሊ 3 ኣዋርሕ ዝወድእ ዘተ ዝተገበረሉ ከም ዝነበረ ግና ተመላኺቱ እዮም ሰብ መዚ ዩክሬን 500 ዝኾና ሰብ ዋንአን ዘይፍለጣ ስውራት መራኺብ ሩስያ ኣታዊኣ ንምዕባይ ትጥቀመለን እያ ክብሉ ይገልጹ ስለዚ ተን ስውራት መራኺብ ኣብ ውሽጢ ባሕሪ ዝተዘርግሑ ኬብላት እናጎድኣ ይርከባ ክብሉ እውን ይወቕሱ ስለዝኾነ ድማ ሕብረት ኣውሮፓን ኣባላቱን ኣብ ልዕሊ ሩስያ ጥራሕ ዘይኮነስ ኣብ ልዕሊ ተሓጋገዝቲ ሩስያ እውን ማዕቀብ ከም ዘንብሩ ኣጠንቂቖም ኣለዉ ብሪጣንያ ኣብ ልዕሊ ክሪምሊን ጽዕንቶ ንምሕዳር ብዝብል ኣብ ልዕሊ 100 መራኺብ ማዕቀብ ኣንቢራ እያ ቢሮ ጉዳያት ወፃኢ ሃገር ቢሮ ኢንቨስትመንት ሓይሊ ምክልኻልን ኣብ ኩናት ሓበሬታ ዝተዋፈሩ ኣካላትን ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ኣብ ተካይዶ ኩናት ከየውዕሉ እቲ ማዕቀብ ክቕጽል ኢሎም ጸሓፊ ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ዴቪድ ላሜ ፑቲን ብዘይ ዝኾነ ቅድመ ኩነት ስምምዕ ጠጦ ምባል ተኽሲ ብምትግባር ናይ መወዳእታን ፍትሓውን ሰላም ከምፁ ይግባእ ኢሎም ሕብረት ኣውሮፓ ካብ ጽባሕ ኩናት ጀሚሩ ዋላ ማዕቀብ እንተንበረም ኣብ ልዕሊ 2400 ሰብ መዝት ሃገር ዋላ ማዕቀብ እንተንበረም ሕዚ ድማ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣባል ሃገራት ሕብረት ኣውሮፓ ኣብ ብራስለስ ኣብ ዝተኣከቡሉ እዋን ኣብ ልዕሊ ትካላትን ሰብ ሃፍትን ሩስያ ተወሳኺ ማዕቀብ ክንበር ወሲኖሎም እዚ ድማ ኣብ ከይዲ ስምምዕ ጠጦ ምባል ተኽሲ ኩናት ሩስያ ዩክሬን መሰናኽል ከይኸውን ስግኣት ፈጢሩ ይርከብ ማዕድ ዜና ቅድመ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ሕርሻ ብራዚል በብርካ ዓለም ዘበናውን ውፅኢታውን ክኸውን ዘኻላት ትካላት ምንቅስቓስ ስርሖም ተዘዋዊሮም ከም ዝተዓዘቡ ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ገሊፆም ዓመታዊ ሓፈሻዊ ጉባኤ አይዲ ፎር አፍሪካ ኣብ ናይ ለምውዕልኡ ኣብ ዲጂታል መለለይ መንነት ሃገራት ተሞክሮ ነቕሪበን ካብ ወፃኢ ሕብረት ኣውሮፓ ልዕሊ ሩስያ ሓዱሽ ማዕቀብ ምንባሩ ተገሊጹ ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ ንእስለም ክታልኩም የመስግን ማዕድ ዜና እናቕረብኩ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ጸኒሐ ምስተረፉ ምድለዋት ኢቲቪ ትግርኛ ሰናይ ምክታል ክኾነልኩም ተመኒ ሰናይ ምሸት